السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آسان تعلیم قرآن چینل سے قاری احمد علی مہروی پیش خدمت ہے۔ آج میں آپ کو دکھاؤں گا کہ میرے پاس بچے آن لائن کیسے پڑھتے ہیں۔ دو فیملیوں کو میں پڑھاؤں گا آپ کے سامنے، تو آپ دیکھیے گا بچے کیسے پڑھتے ہیں اور مجھے بتائیے گا کہ ان کا تلفظ کیسا ہے۔ اکثر لوگ یہ سوال کرتے ہیں قاری صاحب آپ کیسے پڑھاتے ہیں آن لائن، بچے تو سامنے آرام سے نہیں بیٹھتے، تو یہ ہزاروں میل دور بیٹھے ہوتے ہیں، تو کیسے کنٹرول کرتے ہیں ان کو؟ تو میں یہی کہتا ہوں کہ یہ میرے جو بچے پڑھتے ہیں میرے پاس بہت اچھے ہیں اور لائق بچے ہیں، مجھے ان کو کہنا ہی نہیں پڑتا، میرے کہنے کے بغیر ہی میرے آنے سے پہلے ریڈی ہو کے بیٹھتے ہیں۔ اگر نہیں یقین آتا تو آپ خود دیکھیے گا۔ چلتے ہیں سب سے پہلے یو کے، جہاں بچے انتظار کر رہے ہیں۔ تو اس سے پہلے اگر آپ نے میرا چینل سبسکرائب نہیں کیا تو میرے چینل کو سبسکرائب کر دیں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی کیسے ہیں آپ؟ اللہ کا شکر ہے، میں بھی ٹھیک ہوں۔ آپ کیسے ہیں؟ جی آپ ریڈی ہو گئے؟ ٹھیک ہے، تو سب سے پہلے کون سنائے گا؟ جی آپ سنائیں برہان۔ ٹھیک ہے، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کتاب لکھ دو، اللہم افتح علینا رحمتک وانشر علینا رحمتک یا ذا الجلال والاکرام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاة وانتم سکارى حتى تعلموا ما تقولون ولا جنبا الا عابري سبيل حتى تغتسلوا وإن روحان آپ کیا كنتم کر رہے ہیں؟ اپنا سبق یاد کر لیں، اس کے بعد میں آپ کا سنتا ہوں، مجھے پڑھتے ہوئے نظر آؤ۔ كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا، اس میں غنہ بھی ہوگا۔ فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم إن الله كان عفوا غفورا۔ ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يشترون الضلالة ويريدون أن تضلوا السبيل والله أعلم بأعدائكم وكفى بالله وليا وكفى بالله نصيرا من الذين هادوا يحرفون الكلمة عن مواضعه
وراعينا عليهم بألسنتهم وطعنا في الدين ولو أنهم قالوا سمعنا وأطعنا واسمعنا وانظرنا لكان خيرا لهم ولكن لعنهم الله بكفرهم فلا يؤمنون إلا قليلا يا أيها الذين أوتوا الكتاب آمنوا بما نزلنا مصدقا لما معكم من قبل أن نطمس وجوها فنردها على أدبارها أو نلعنهم كما لعنا أصحاب السبت وكان أمر الله مفعولا إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد افترى إثما عظيما ألم تر إلى الذين يزكون أنفسهم بل الله يزكي من يشاء یا کے اوپر پیش ہے بھائی يزكي من يشاء کیسا بھی نہیں والا یہ لام ہے لام کے ساتھ الف ہے والا ولا يظلمون فتيلا انظر كيف يفترون على الله الكذب وكفى به إثما مبينا صدق اللہ العظیم. ٹھیک ہے ماشاء اللہ. یہ روحان آپ کو یاد ہے؟ جی سنائیے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحیم نزول لوحد ذہب لوحد ثم خلد ذلب خلد دزیدی مود بین الدین دزباشی دیاشی بشی ودبشور بشیر کسکو بیزمی کو بیخاقدہی کو بیہی هل بهذا زبير هدين نزلنا هدينا فزبير بيننا نزلنا بيننا زاهي تزيدي زاهدين زا کو لمبا کرو نا تھوڑا سا زاہدین زاهدين فزفرا كسكي راكي أي كشفاو راكبون أي تيائيس يكبسا إيسا بكشفاو تكتبسا موسى صوت بسو صدوري حجة كيزبا واو كدوا آوا كسو قولن تزبلن قولن
Kasoko, Bitatambat, Koban, Itayami, Kasalska, Bikatan, Bikatan, Bipeswabu, Bipesbu, Buzeri, Buri, Rajazabaran, Buri, was Shitabashi, Hazazaba, she is. फिर से पढ़ो इसको, एंड वाले को दोबारा पढ़ो. ठीक है. Shipesu Nazabele Sule Bikama Suleiman Suleimana Shipeshu Hapeshu Shuhu Tatapestu Shuhud Kaspeshku Aipeshu Uku Tatapestu Kudan Valva Tatashwa Duadu Tatapestu Wadudan Tatayo Bizaba Yoba I Hamza Zai Yobai Zat Zed Yobai Zed. ठीक है. Mo I Typestu Mo Idu Hard Peshu Mo Idu Hu Kasabaka Razai Kari Bintu Zebet Krimin Wadawa Kasiraki Wakil Abduzero Wakilin Nurpishwa Nuri Hakadahi Nurihi Hamza Kaidabah क्या है हमजा के ऊपर? Zabar. हाँ तो जबर पढ़े ना, आप खड़ी जबर कह रहे हैं. Hamza Saba'a Rajwa Ara Hamza Zabia Ara Tazabta Ara Ta Hamza Zaba'a Tazabta Asa Asara Hamza Zabia Asara Tazabta Asara Ta Pizza Bawabu Aize Mo Tazabza Mo Iza Atato pesto mo izatun din sa mo tuad pesto odu mo du aize I mo du आइन को कैसे पढ़ेंगे? आइन के ऊपर क्या है? ain saba'a हाँ, वेरी गुड. mo du ठीक है. tato pesto mo du atun नहीं, मौदू आतुन आइन पे झटका नहीं देंगे. मौदू आतुन. आपको आवाज आ रही है? atun. ठीक है, आगे जोड़ कीजिए. ठीक है बिल्कुल mo pesto हमजा उल्टी पेश को कैसे पढ़ेंगे? नहीं, उसका जोड़ दोबारा करें ना. उसको लंबा करेंगे ना, हमजा उल्टी पेश थोड़ा सा लंबा करेंगे उसको. आगे. ठीक है, वेरी गुड. यहाँ तक आपका सबक है. ये दो जो है मौदू आतुन और मऊदातुन, इन दोनों को आपने अच्छी तरह याद कर लेना है. ठीक है, कल मैं सुनाया आपको. ठीक है.
لو تولى أشكو وحشات عبد الله تعبتو فقط دي تقديم ربطوكي تعالى والحمد لله والله لو لا لا إلا ولا فقر له لكم تعالى بالله العلي العظيم شاركوا توي توي من لك اسمنا لا لا إلا بدولك لكل الحمد يحيي ويميت يحيي ويميت يحيي ويميت وَهُوَ حَيٌّ لَا وهو على كل شيء قدير نہیں وَهُوَ حَيٌّ لَا يَمُوتُ وهو لا يموت أنا بتعذر الله ويقوم بخير وهو على كل شيء قدير استغفار من المعصية من استغفر الله ربي بكل سمع أنت ورمضان كنت وسمع أول علي توبة من سبل سي المواب سبل سي لا من كنت الملك بواسطة بوافر وسجود حولكم العلي العظيم شكرا ولك فبرك فبرك كذا دي أو كمان أشكرش أبي أستغفر المال بتونا وتبعتم للفشل وكذا كنت والبيت والبيت تفاش والبطل الماء ولا أصلا تقول ما لا رسول الله آپ بھی صحیح بیٹھو آپ فریم میں رہو ہاں سامنے آپ آئے نا میرے ہاں جی آپ پڑھیں سبق پڑھیں آپ ایسے نہ بیٹھے آپ چھپ کے نہ بیٹھے سامنے رہیں جی ایمان مفصل فصلت بالله وملائكته وكتبه ورسوله واليوم الآخر القدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت بالله ایمان مفصل تو آپ نے پہلے بھی سنا دی ہے ایمان مجمل سنائیں قبلت بالله كما هو بأسمائه وصفاته قبلت جميع أحكامه وظلمه والتصديق بالكلمة سبحانك اللهم وبحمدك ما عاجت كل على زمن أعوذ بالله من الشيطان الرجيم الحمد لله رب العالمين الدين يقبل الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين مالك يوم الدين ایسے نہیں إياك نعبد وإياك نستعين یہ آپ چھوڑ رہے ہیں الرحمن الرحیم اس کو یاد کرو پہلے یہ یاد کرو میں آپ کا دوبارہ سنتا ہوں الرحمن الرحیم کیسا میں کیا پڑھ رہا تھا آپ یہ چھوڑ رہے تھے یہ پڑھ ہی نہیں رہے تھے آپ یہ آپ مس کر رہے تھے تو اس کو یاد کر لو الرحمن الرحیم جی زاویہ آپ سنائیں تلك كتاب اللهم افتح علينا حكمتك وانشر علينا رحمتك يا ذا الجلال والإكرام أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون ولا جنبا إلا عابري سبيل حتى تغتسلوا وإن كنتم مرضى أو على سفر تھوڑا سامنے آؤ بھائی تھوڑا سامنے آؤ زاویان تھوڑا سامنے آؤ زاویان تھوڑا سامنے آؤ بھائی آپ کو آواز آ رہی ہے
ہاں سامنے رہو، تھوڑا کو نیٹ کا بھی مسئلہ ہے، سلو نیٹ چل رہا ہے، تو آپ سامنے رہو بھائی، آپ کی پکچر آنی چاہیے. فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم إن الله كان عفوا غفورا. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يشترون الضلالة ويريدون أن تضلوا السبيل الله أعلم بأعدائكم وكفى بالله وليا وكفى بالله نصيرا. من الذين عادوا يحرفون الكلم عن مواضعه ويقولون سمعنا وعصينا مسمعا وداعنا ليا بألسنتهم وطعنا في الدين ولو أنهم قالوا سمعنا وأطعنا واسمع وانظرنا لكان خيرا لهم وأقوم ولكن لعنهم الله بكفرهم وفلا يؤمنون إلا قليلا. يا أيها الذين أوتوا الكتاب آمنوا بما أنزلنا مصدقا لما معكم من قبل أن نطمس وجوه فنرد على أدبارها ونلعنهم كما لعنا أصحاب السبت وكان أمر الله مفعولا. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ابتلى إثما عظيما. ألم تر إلى الذين يزكون أنفسهم جی پڑھو. وَلِلَّهُ يُزَكِّي مَن يَشَاءُ وَلَا يُظْلَمُونَ فَتِيلًا. انظروا كيف يفترون على الله الكذب وكفى به إثما مبينا. صدق الله العظيم. ٹھیک ہے، آپ نماز کا پہلے سنا لو زاویان اور برہان، پھر میں روحان کو بعد میں سنتا ہوں. سب آگے سبق، ہاں آگے سبق دیکھ لو، لرن کر دیکھو. ٹھیک ہے جی برہان آپ سنائیے پہلے. ٹھیک ہے، نماز کی نیت، نماز کی نیت کا تو امید نماز کی دو رکعت نماز فقط نماز فجر کعبہ شریف ہوتا ہے. بندگی الفاظ کی اللہ اکبر
سبحانك اللهم وبحمدك تبارك اسمك وتعالى جدك ولا اله غيرك. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. الله اكبر. ربي العزيز ربي العزيز ربي العزيز. سمع الله لمن حمده ربنا لك الحمد. الله اكبر. سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى. الله اكبر. سيادة الله وطيبات والسلام عليكم ايها النبي وبركاته. السلام عليكم وعلى عباد الله الصالحين. اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ابراهيم انك حميد مجيد. رب اجعلني مسلما مسلمة من ذريتي ربنا وتقبل دعاءنا ولوالدي وللمؤمنين يوم الحساب. السلام علیکم السلام علیکم. ٹھیک ہے. اور کے جانے کی دعا مسلم اخلاق کی دعا افتح لي ابواب رحمتك وجس نکلنے کی دعا. اللهم إني أسألك من فضلك ورحمتك. ٹھیک ہے. یہ زاویہ نماز کی نیت کرتا ہوں میں اس نماز کی 4 رکعت نماز ظہر وقت نماز میں نیت کرتا ہوں میں اس نماز کی 4 رکعت نماز سنتے وقت نماز ظہر مکہ شریف کا بدل اللہ تعالیٰ کی پیچھے نہیں. سنتیں جب کہیں گے, جب ہم سنت کی نیت کریں گے تو پھر پیچھے امام کے نہیں کہتے, کیونکہ سنتے تو امام کے پیچھے پڑھتے نہیں ہیں, وہ اکیلے پڑھتے ہیں. جب ہم فرض پڑھیں گے نا, اور وہ بھی امام کے پیچھے مسجد میں پڑھیں یا کہیں بھی امام کے پیچھے پڑھ رہے ہوں, پھر ہم کہیں گے پیچھے سے امام کے. اگر ہم گھر میں اکیلے پڑھ رہے ہیں تو پھر یہ چھوڑ دیں گے پیچھے سے امام کے, یہ نہیں کہیں گے, باقی سارا پڑھیں گے. جی ٹھیک ہے. نماز سبحانک اللہم وبحمدک تبارک اسمک وتقدس لا الہ غیرک. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد وایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. قل هو الله الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. الله اكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا لك الحمد. الله اكبر. سبحان ربي العظيم سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى. الله اكبر. التحيات لله والصلوات والطيبات والسلام عليك يا نبي التحيات لله والصلوات والطيبات والسلام عليك يا نبي والسلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بجعلني مسلم صلاتي ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. السلام علیکم ورحمۃ اللہ. السلام علیکم السلام علیکم ورحمۃ اللہ. اللهم افتح لي ابواب رحمتك مجھے سے نکلنے کے بعد اللهم اني اسالك من فضلك ورحمتك. ٹھیک ہے. یہ روحان نماز سنائیے, الحمدللہ سے سنائیے آگے. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قل له أحد الله الصمد لم يلد ولم يولد لم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم ربي العظيم. سمع الله لمن حمده. یہاں تک ہے, ویری گڈ. ٹھیک ہے. آگے ہے ربنا.
ربنا بس یہ والا یاد کرنا آپ نے فی الحال. ربنا. جی ذرا آپ ٹھہریے. جی ناظرین، آپ نے سنا، بچوں نے مجھے سپارے کا سبق سنایا ہے اور آپ نے مجھے بتانا ہے کہ ماشاءاللہ یہ بچے کیسے پڑھتے ہیں، کہاں پہ کوئی کمی ہے تاکہ میں بہتر سے بہتر کر سکوں. اور آپ نے بھی میرے ساتھ رہنا ہے کیونکہ بچے اور بھی انتظار میں بیٹھے ہیں. یہ ہم یو کے میں تھے، وہاں سے بچے پڑھے تھے، اب دوسری فیملی کی طرف چلتے ہیں، تو آپ میرے ساتھ رہیے گا. آپ نے مجھے ضرور بتانا ہے کہ یہ بچے کیسے پڑھتے ہیں. جی السلام علیکم. وعلیکم السلام. جی کیسے ہیں آپ؟ ٹھیک ہوں. ٹھیک ہے. جی تھوڑا سا کیمرہ ٹھیک کریں تاکہ آپ کی پکچر پوری آئے. جی یاد کر لیا آپ نے؟ جی. جی سنائیں، آپ سنائیں معز. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على اکثرهم فهم لا یؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء نسيناه في إمام مبين. وَضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا عَلَيْكُمْ مُرْسَلُونَ. إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا عَلَيْكُمْ مُرْسَلُونَ. قَالُوا مَا أَنْتُمْ إِلَّا بَشَرٌ مِثْلُنَا وَمَا أَنزَلَ الرَّحْمَنُ مِنْ شَيْءٍ إِنْ أَنْتُمْ إِلَّا تَكْذِبُونَ. قَالُوا رَبُّنَا يَعْلَمُ إِنَّا عَلَيْكُمْ مُرْسَلُونَ. قالوا ربنا يعلم. قالوا ربنا يعلم إنا عليكم لمرسلون. ٹھیک ہے. وما علينا إلا البلاغ المبين. قالوا إن تطيرنا بكم ليلا تنزل نرجمنكم عليهم سنكم إن عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا لا يسألكم أجرا وهم مهتدون. ٹھیک ہے، یہاں تک ملا تھا. جی ٹھیک ہے، بیوٹیفل. جی آپ سنائیں معید. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت لصيحة واحدة فإذا هم خامدون. يسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كانوا لما جاءهم الذين أوتوا وآية لهم الأرض ميتة وأخرجنا منها ما كانوا يأكلون. وجعلنا فيها جنات نخيل وعنب وفجرنا فيها من الأنهار يأكلون من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون. يأكلون من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض من أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلك من النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم.
والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر والليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنها منا ذرية في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا طاعون إليهم وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا الذين آمنوا مما أن يتموا رزقکم اللہ، رزقکم، یہاں پہ دو قاف ہے، ایک قاف ہے ایک کاف، تو دونوں کو پڑھیں گے نا. وَإِذَا قِيلَ لَهُمْ أَنفِقُوا، وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا الذين آمنوا أن تتموا ما لا يشاء الله أتمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يقسمون ولا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ٹھیک ہے جی. ایانا آپ سنائیں. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهو الذي أنشأ لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. میم کے اوپر زبر ہے، ساتھ الف ہے، تھوڑا سا لمبا کر کے پڑھیں گے. قليلا ما تشكرون وهو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون وهو الذي يحيي ويميت وله اختلاف الليل والنهار أفلا تعقلون بل قالوا مثل ما قال الأولون قالوا أإذا متنا وصرنا ترابا وعظاما. اب دیکھا کرو نا کس کو کھینچنا ہوتا ہے. اگر زبر ہو، ساتھ الف ہو تو اس کو تھوڑا سا لمبا کرتے ہیں، ٹھیک ہے نا. وَكُنَّا ترابا وعظاما إنا لمبعوثون لقد وعدنا نحن وآباؤنا هذا من قبل إن هذا إلا أساطير الأولين كل من الأرض ومن فيها إن كنتم تعلمون سيقولون لله قل أفلا تذكرون قل من رب السماوات السبع ورب العرش العظيم سيقولون لله قل أفلا تتقون قل من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه إن كنتم تعلمون
سيقولون لله قل فأنا تسحرون بل آتيناهم بالحق وإنهم لكاذبون ما اتخذ الله من ولد وما كان معه من إله إذا لذهب كل إله بما خلق ولا على بعضهم على بعض سبحان الله أما يصفون عالم الغيب والشهادة فتعالى عما يشركون. ہو گیا. ٹھیک ہے، اور کیا سنانا آپ نے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. اللہ کلمہ طیب میں نے پاک لا الہ الا اللہ محمد رسول اللہ. دوم کلمہ شہادت میں نے گواہی دینا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. سوم کلمہ تمجید سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ. سوم کلمہ تمجید سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. چہارم کلمہ تو لا الہ الا اللہ وحدہ لا لا شریک لہ الہ الا اللہ، اللہ نہیں ہے، الا اللہ. چہارم کلمہ توحید لا الہ الا اللہ. دوم کلمہ توحید لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد لہ الملک ولہ الحمد یحیی ویمیت وہو حی لا یموت ابدا ابدا ذو الجلال والاکرام بہدی الغیب وہو علی کل شیء قدیر. پنجم کلمہ استغفر اللہ ربی من کل ذنب اذنبتہ عمدا او خطأ سرا او علانیۃ واتوب علیہ من الذنب الذی علمہ ومن الذنب الذی لا علمہ انک انت علام الغیوب وستار الغیوب وغفار الذنوب ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. ششم کلمہ ربی کو پڑھ لو انی اعوذ بک من اشرک بک وانا اعلم بہ واستغفرک لما لا اعلم بہ تبت عنہ وتبرأت من الکفر والشرک والکفر والغیبۃ والبدعۃ والنمیمۃ والفواحش والبہتان والمعاصی کلها واسلمت وقلت لا الہ الا اللہ محمد رسول اللہ. گھر سے نکلنے کی دعا بسم اللہ توکلت علی اللہ. گھر میں داخل ہونے کی دعا الحمدللہ الذی اللہم انی اسألک خیر المولد وخیر المخرج بسم اللہ ولدنا وبسم اللہ خرجنا وعلی اللہ ربنا توکلنا. ہو گیا. ٹھیک ہے جی، معیز آپ سنائیں. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. وَإِذْ نَادَى رَبُّكَ مُوسَىٰ أَنِ ائْتِ الْقَوْمَ الظَّالِمِينَ قَوْمَ فِرْعَوْنَ أَلَا يَتَّقُونَ قَالَ رَبِّ إِنِّي أَخَافُ أَن يُكَذِّبُونِ وَيَضِيقُ صَدْرِي وَلَا يَنطَلِقُ لِسَانِي فَأَرْسِلْ إِلَى هَارُونَ وَلَهُمْ عَلَيَّ ذَنبٌ فَأَخَافُ أَن يَقْتُلُونِ قَالَ كَلَّا فَأَذْهَبَا کالا نہیں ہے، کلا اوپر شد ہے. بھائی کیا کر رہے ہو؟ قَالَ كَلَّا فَاذْهَبَا بِآيَاتِنَا إِنَّا مَعَكُمْ مُسْتَمِعُونَ فَأْتِيَا فِرْعَوْنَ فَقُولَا إِنَّا رَسُولُ رَبِّ الْعَالَمِينَ أَنْ أَرْسِلْ مَعَنَا بَنِي إِسْرَائِيلَ قَالَ أَلَمْ نُرَبِّكَ فِينَا وَلِيدًا وَلَبِثْتَ فِينَا مِنْ عُمُرِكَ سِنِينَ وَفَعَلْتَ فَعْلَتَكَ الَّتِي فَعَلْتَ وَأَنْتَ مِنَ الْكَافِرِينَ.
قال فعلتها إذا وأنا من الضالين ففررت منكم لما خفتكم فوهب لي ربي حكما وجعلني من المرسلين وتلك نعمة تمنها على أن عبدت بني إسرائيل قال فرعون وما رب العالمين قال رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين قال لمن حوله ألا تستمعون قال ربكم ورب آبائكم الأولين قال إن رسولكم الذي أرسل إليكم لمجنون قال رب المشرق والمغرب وما بينهما إن كنتم تعقلون قال لئن اتخذت إلها غيري لأجعلنك من المسجونين قال أولو جئتك بشيء مبين قال فأتي به إن كنتم من الصادقين إن كنت من الصادقين ٹھیک ہے. فألقى عصاه فإذا هي ثعبان مبين. ٹھیک ہے, سناؤ کلمے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. پہلا کلمہ طیب من پاک لا الہ الا اللہ محمد رسول اللہ. دوسرا کلمہ شہادت من گواہی دینا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ. سوم کلمہ تمجید معنی بزرگی بیان کرنا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. چار کلمہ توحید معنی اللہ کو ایک ماننا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک وله الحمد یحیی و یمیت وهو حی لا یموت ابدا ذو الجلال والاکرام بید الخیر وهو علی کل شیء قدیر. پنج کلمہ استغفار معنی معافی مانگنا استغفر اللہ رب من کل ذنب اذنبت محمدا وقتا سرا اولانیۃ واتوب الیہ من الذنب الذی اعلم من الذنب الذی لا اعلم انک انت علام الغیب وستار الغیب وغفار الذنوب ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. جسم کلمہ رد کو معنی کفر کا رد کرنا اللہ معنی اعوذ بک من الشرک بک شیء وانا اعلم به استغفرک لما لا اعلم به کن وتبرأت من الکفر والشرک والکذب والغیبۃ والبدعۃ والنمیمۃ والفحش والبہتان والمعاصی کلها وسلمت واقول لا الہ الا اللہ محمد رسول اللہ. گھر سے نکلنے کے بعد بسم اللہ توکلت علی اللہ. گھر میں داخل ہونے کے بعد اللہم انی اسألک خیر المولد و خیر المخرج و بسم اللہ ولدنا و بسم اللہ خرجنا و علی اللہ ربنا توکلنا. ٹھیک ہے جی, سنائیں آپ معید. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. وَإِذْ نَادَى رَبُّكَ مُوسَىٰ أَنِ ائْتِ الْقَوْمَ الظَّالِمِينَ قَوْمَ فِرْعَوْنَ. ایسے کرے, آپ کا فیس نہیں آ رہا بھائی مجھے, آپ نظر تو آئے نا, آپ کو کافی لوگ دیکھ رہے ہیں تو آپ سامنے آئے, آپ معید کی جگہ پہ آ جائے, ٹھیک ہے, تاکہ آپ نظر آئیں. قوم فرعون
ألا يتقون قال ربي إني أخاف أن يكذبون ويضيق صدري لا ينطلق لساني فأرسل إلى هارون ولهم علي ذنب فأخاف أن يقتلون قال كلا فاذهبا بآياتنا إنا معكم مستمعون فأتيا فرعون فقولا إنا رسول رب العالمين أن أرسل معنا بني إسرائيل قال ألم نربك فينا وليدا ولبست فينا من أمورك سنين وفعلت ما فعلتك التي فعلت وأنت من الكافرين قال فعلتها إذا وأنا من الظالمين ففررت منكم لما خفتكم فوهب لي ربي حكما وجعلني من المرسلين وتلك نعمة تمنها علي تو ان کے اوپر پیش ہے تمنها علي أن أبدت بني إسرائيل قال فرعون وما رب العالمين قال رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين قال لمن حوله ألا تستمعون قال ربكم ورب آبائكم الأولين قال إن رسولكم الذي أرسل إليكم مجنون قال رب المشرقين والمغرب وما بينهما إن كنتم تعقلون قال لئن اتخذت إلها غيري لا أجعلنك من المسجونين قال لو جئتك بشيء مبين قال فأت به إن كنت من الصادقين فألقى عصاه فإذا هي ثعبان مبين ونزع يده فإذا هي بيضاء للناظرين. ٹھیک ہے، یہ سنا ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. پہلا کلمہ طیب من پاک لا الہ الا اللہ محمد رسول اللہ. دوم کلمہ شہادت میں کہہ دینا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. سن کلمہ تمجید سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. چار کلمہ تو الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک وله الحمد ویمیت وإلیہ یموت عبدنا عبدہ ذو الجلال والاکرام بیدل خیر وهو علی کل شیء قدیر. پنجم کلمہ استغفر اللہ رب من کل ذنب عظمت وعمد او خطا سر او علانیۃ واتوب الیہ من الذنب الذی اعلم ومن الذنب الذی لا اعلم انک ومن الذنب الذی لا اعلم انکا
إنك أنت العليم الغيب والستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. Jin gamma raddik mani kufur kurat kana Allah mani auzubika min mushrika bika shay'un wa ana mi Jin gamma raddik mani kufur kurat kana Allah mani auzubika min mushrika bika shay'un wa ana mi शैअम व अना आलम बिही। आज याद नहीं किए कलमे, आप ऐसे सुना रहे मुझे। शैअम व अना आलम बिही। شيئا وأنا أعلم به واستغفرك لما أعلم به تبت وأنا متبرأة من الكفر والشرك والكذب والغيبة والبدعة والنميمة والفواحش والبهتان والمعاصي كلها وأسلمت وأقول لا إله إلا محمد رسول الله. घर में दाखिल घर से निकलने की बिस्मिल्लाह तवक्कलतु अला अल्लाह। घर में दाखिल होने की अल्लाहुम्मा इन्नी अस्अलुका खैरल मौलाजी व खैरल मखराजी बिस्मिल्लाह वलना बिस्मिल्लाह करना वाला अल्लाह रब्बना तवक्कलना। तो कल आपने ना पंजम और शीशम कलमा भी मुझे दोबारा सुनाना है आगे नमाज के साथ, ठीक है? ठीक है।